راجا ماني جو ٽائيم ٿي ويو آهي، ڇا کائيندو ٻڌايو؟ صاحب هن جا دال چانور صحيح هوندا. دال چانور تون ٻڌاء ڇا کائيندين ڀاء؟ صحيح آهي دال چانور سڻائي. تون ته غريب آهي ٻار صفا دال چانور صحيح آهي صحيح آهي صحيح آهي روز دال چانور کائي کائي مري ويا آهيون. هلون ڪنهن ٻئي پاسي هلون. يا ڪنهن وڏي هوٽل تي هلون. ڪيتري وڏي هوٽل؟ هائي فائي باقاعده. ها. پوء اتي وري انگريز هوندا اٿئي. پوء سوچي ڇڏ اتي وٺڻ تون ويندين پوء انگريزن کان انگلش ۾ ڳالهائيندين آرڊر وارڊر تون ڏيندين. پڪ ڏس چانڊيا مان چوانء ٿو پوء توکي موڪليندومانء. الله تعالي کي هاء فاء جڳهه تي ٿا وٺي هلون ها اٿي اٿي راجا اڄ ته اڄ ئي ڪرڻو آهي سڀ ڪجهه. هاڻي اسان وڃون ٿا ڪنهن صحيح جڳهه تي. چانڊيا دل ٻڌي اٿئي؟ هاڻي جيڪو ڪندين اهو تون، معنيٰ آرڊر بارڊر تون ڏيندين وٺندين تون. منهنجون ڇوڪريون اٿئي اتي سڀئي. شرمائيندين ته نه؟ پڪ؟ ڪي سٺي جڳهه تي هائي فائي تي ٿا وٺي وڃو استاد. باقاعده. ها اڙي يار زندگي جو ڪهڙو ڀروسو. اهو ڳالهه حقيقت. ها ڏسو ته چانڊيي جو امتحان ته وٺون نه. ها چانڊيو ته صحيح جڳهه تي گهمي ته مزو اچي نه. چانڊيا اتي انگلش سسٽم هوندئي مان ٻڌايان ٿو. حالانڪه تان الاهي گهميو آهي سيٽ ٿي ويو آهي اتي ويندو ته ڪم ڏيکاريندو. هلون ڏسون ٿا هل ڀلا. ناظرين اسان وڃون ٿا هاڻي چانڊيي کي وٺي هڪڙي صحيح هوٽل تي ڏسون چانڊيو اتي آرڊر وارڊر ڏئي ٿو سگهي. اڙي راجا سڀاڻي ڪنهن ڏٺي آ بابا اڄ جيڪو آهي اڄ زندگي خبر آ اسان کي ته ڪڏهن زنده هونداسين ڪڏهن نه. حقيقت آ بلڪل بوس اها صحيح ڳالهه آ. چانڊيا ڪيئن چانڊيي تان جان به قربان آ واهه. چانڊيو ماشاءالله ڏاڍو کلي ويو آ هينئر استاد. ها نه ها ماشاءالله. هينئر هلون ٿا ڪنهن صحيح هوٽل ۾ جي ۽ باقاعده هلي ڪجهه برگر ورگر يا بروسٽ وروسٽ کائون ٿا. ها هنن کي سٺي جڳهه تي هلو واڪ ڪندو. ڪيئن چانڊيا؟ چانڊيا پوء اتي مان توکي چوان تون پاڻ آرڊر کڻي ايندين ڪندين وٺندين؟ ها مان پاڻ کڻي ايندس. پڪ؟ ڊڄندين ته نه؟ نه نه نه. هل بيهه ڀلا اڄ تنهنجو امتحان آ. نه ڊڄندو ڇو چانڊيو هوشيار آ بابا هينئر. چڱو سائين اڄ تنهنجو امتحان آ ڀلا بيهه توکي خبر ڏيون ٿا. چانڊيا هن کي گلشن چوندا اٿئي. گلشن ياد رکجان پاڻ هڪ دفعو اڳ ۾ به هتان هليا آهيون. اڄ تنهنجو امتحان آ بيهه توکي وٺي ٿا وڃون هڪڙي اهڙي جڳهه خبر پوندي تنهنجي. فوٽو ٿا ڪڍان نه تنهنجو. چانڊيا هي انگلش هوٽل اٿئي واهه جيڪو پاڻ آرڊر ڪيو آ نه. هي بيل وڄندي، هي بيل وڄندي معنيٰ اسان جو آرڊر تيار ٿي ويندو، هي بيل وڄندي اسان جو معنيٰ آرڊر تيار ٿي ويو. چانڊيو سمجهي ويو الائي سورج. ها؟ چانڊيو الائي ڪم کي سمجهي ويو بابا. اصل ڪم چانڊيو نٿو سمجهي. اتان هٽي ئي ڪونه ٿو اصل ڪم تان. ماحول سٺو آهي ڏاڍو. ها؟ ماحول ڏاڍو سٺو آهي. ماحول ته انگلش آهي نه ڀاء. ماحول انگلش جي بابا. صفا انگلش ماحول اٿئي چانڊيا هي ڏس. اٺو بجو اٿئي. هن ماحول ۾ توکي ماڻهو سڃاڻن ٿا صاحب. ها؟ هن ماحول ۾ ماڻهو چانڊيي کي سڃاتو. آيس نه ڀاء ملڻ آيس چي چانڊيا صاحب اسان توکي ڏسڻ آيا آهيون هتي. انگلش اٿئي ٽوٽل سسٽم ڀاء. راجا ڳالهه ٻڌ تون چانڊيي سان چپڪي ڇو ويو آن ڀلا؟ يار ڳالهه ٻڌايانء صاحب چانڊيو هڪڙو وڏو لڪي ماڻهو اٿو معنيٰ هن لڪ اهڙو ٿو لڳي ماشاء الله هن الله سائين عزت ايڏي ڏني آ ته مان چاهيان ٿو ته مان به چانڊيي سان گڏ هجان مون کي اوتري عزت ملي. چانڊيا ٻڌي چي ٿو مان چانڊيي سان گڏ هوندس ته مون کي عزت ملندي. ها. هٿ ۾ کڻ. هاڻ جنهن مهل اهو پنهنجو آرڊر ٿي ويندو نه اتي ٺهي ويندو نه ته پوء اها بيل وڄندي ڏسجان. ها اها بيل وڄندي وري پوء معنيٰ تان جو آرڊر ريڊي آ. او ڏٺئي چانڊيا ٻري ٿي نه هاڻي لائيٽ معنيٰ هاڻي پنهنجو آرڊر ٿي ويو ٺيڪ آ کڻي اچون. اوڪي بوس. عمران ڀائي هن ۾ ڪهڙي مشين جو هي معنيٰ وڄي ٿي؟ هن ۾ مشين؟ هن ۾ ڪمپيوٽر واري مشين آ پٽ. ڪڏهن نه ٿيندي نه؟ نه هي مشين اٿئي هٿ ۾ ڏڪندئي هٿ ڪٽجي ويندئي. اڇا. راڪي لڳي. وائبريشن ڪندي. چانڊيا اهو ختم ڪر ته وري وٺ چئونس. نه هن ۾ مزو نه آهي. مزو نه آهي؟ باقي ڇا ۾ مزو آهي؟ مزو چانهه ۾ آهي. هتي چانهه نه ملندي آهي نه؟ نه ڀئي توهان ڳوٺ جو مان توهان کي چانهه پياريندس. هاڻي چانهه پيئڻ اسان ڳوٺ اچون. 1000 روپيو ڪنوينس ڪري اسان تنهنجي ڳوٺ اچون 2000. هن ڳوٺ ياد اچي ٿو؟ ها ڳوٺ ياد. باقاعده. ههڙا مزا ڇڏي وري ڳوٺ چنڊيا ڇڏ نه. ڳوٺ ڳوٺ. ڏس هتي ڪيئن جوڙيون جوڙيون ويٺيون آهن توکي نظر اچن ٿيون جوڙيون جوڙيون. چانڊيا هينئر امير ٿيڻ وارو آهين امير هاڻي هتان جو سوچ هي ماحول ڏس نه هي تنهنجي حساب ڪتاب جو آهي بابا تون ايڪٽر آهين ايڪٽر هن ماحول ۾ ڪانه اسان جهڙا غريب ويٺا آهيون. چنڊيا هي هاڻي کڻ هي جيڪو ٻه ڪپ وٺندو آهي نه ان کي هڪڙو فري ۾ هوندو آهي هاڻي اهو ڪپ کڻي وڃ هن کي وڃي چئو ريفل ها وڃ ڏيندئي ان سامهون ڪائونٽر تي چئي ريفل هاڻي مزو ڏسو چانڊيو با چانڊيو وڃي ٿو الله ڪري ريفل چوڻ اچيس وڃي ٿو يار دلير اٿئي چانڊيو. دلير آ پر پنهنجو ڇڏي منهنجو کڻي ويو آ. يار هن کي ائين ئي ته ٿورو سيٽ ڪرڻو آ نه ويو اٿئي واهه ويو اٿئي. اچي ٿو مون کي لڳي ٿو نه وٺي آيو آهي ائين ٿو چئي. ائين موٽي آيو اٿئي. ها چنڊا. نه ڪونه کڻي آيو تون ائين موٽي آيو آهين. ها. ڊبل پيل هيو خالي ڪري وڃ. ڊبل پيل هو. ها. اڇا نه پيلو هاڻي پوء سڄو پي وڃي ها نه چريا خالي ڪري ڪري وڃي ها اڇا ان ڪري نه ڏيندي اهو پيل آ وري خالي راجا خالي ڪري ڏيکاريس پوء ٿو وڃي چانڊيو يا چانڊيا تون ويندي راجا تون ويندي ها چانڊيو ڪيئن کلندو چانڊيا وڃ هاڻي خالي ٿو ڪري ڏئي. راجا تان به پيپسي لسي ٺاهي ڇڏي آ. راجا ڇا ٿو سمجهين سياڻو ٿي ويو آ. هوشيار آ ڏسو وٺي اچي نه. ڀريل نه ڏيندا. هي چانڊيو اچي ٿو. ها چانڊيا ڏنئي صحيح ٻڌا کولي ته ڏسان. اري واه ڙي واه چانڊيا ڀري آيو آ واه چانڊيو انگريز ٿي وئي واه.